نوں بیا کمے لبزانک ءِ بنگیجی دور ءِ گپ ءَ کنیں۔ پسنی ءِ کلاسک شاعرانی بارہ ءَ سرپد نیاں، بگندے کسے بہ بی ما نہ ونتہ، نئیکہ اشکرتہ۔ اولی مردم لبزانک ءِ تہا قاضی عبدالرحیم صابر ءَ کہ آئی بندر کراچی ءَ کرتگ۔ آئی تاک صدائے بلوچ اردو بلوچی تاکے ءَ کہ ہمے تاک ءِ منت ءَ آئی ءَ علامہ اقبال ءِ بارہ ءَ بلوچی رجانک اردو ءَ بازیں نبشتانکے چاپ ءُ شنگ کرتگ۔ تاک چو کہ سندھ ءُ کراچی ءَ چہ در کپتگ ءَ، جار تاک ءُ اشتہار اودا بلوچی تاکاں دئیگ نہ بیت۔ قاضی ءَ باسک ءُ سرکار ءِ چندہ ءُ پوریا چہ ایشی ءَ داشتگ۔ یک رندے ما ہشتمی ءَ وانگ ءَ اتاں، مارا سیادے کراچی ءَ برت، من شوق ءَ، من خیر محمد ندوی، قاضی عبدالرحیم صابر ءَ بگنداں۔ گندگ کجا، پرشتگیں شعرے ءِ چاپ کنگ ءِ جوپا گون ءَ۔ من کہ آئی ءَ وتی لچہ دات، آئی ءَ چارت ءُ من ءَ جست کو، کیا شر کتہ؟ بزاں اصلاح کتہ۔ من اشکو حیران بیتاں۔ آئی پدا جست کو، عبدالمجید سہرابی ءَ تو شعر پیش داشتہ؟ منی دپا چہ در اتک، ہاؤ۔ گوشتے، اے شعر ءَ تئی چاپ کناں، بلے رند ءَ شعرانی چاپگ ءَ پہ ترا صدائے بلوچ ءِ باسک بوگی۔ من ہاؤ کو، ما نودربر اتیں۔ 987 ءَ 150 باز ات، گوں ما باسکی زر دئیگ نہ بوت، پدا ما ہمینچو شعر دیم دات، آئی ءَ چاپ نہ کرت۔ قاضی عبدالرحیم صابر ءَ اردو بلوچی ءَ بازیں کتابے نوشتہ۔ شعر آئی ءِ وزبت، پاک نازیں، کمے رنگیں تارانی سرا اتاں۔ پسنی ءِ قاضی کٹم ءَ بازیں کسی ءَ شعر گوشتگ۔ رشید آتش و سید ہاشمی شاگرد بوتہ۔ سید نمدی ءِ تہا سید آئی ءَ کاگد نوشتہ کن، گوشی تو شعر نوشتہ کن۔ قاضی غنی ءَ ہم شعر گوشتہ، غفار قاضی و نور درویش ہم شعر نوشتہ کناں۔ کالج ءِ زمانگ ءَ وحید قاضی ءَ ہم شعر گوشتگ، بلے اے درائینانی اگدہ نوں مبارک قاضی ءَ زرتہ۔ پسنی ءَ عبدالرحیم صابر ءِ زمانگ ءَ آزمانک نویسے پیداک بی کہ آ باز بر ناصر بلوچ پسنی نبشتہ کن و باز بر ناصر پسنی۔ اے مرد ماتا کومان ءِ سری دور ءَ آزمانک نویسگ ءَ انت۔ منی پٹ پول ءَ ایوک آئی ءِ سئے آزمانک درگیتک۔ اولی آزمانک نومبر اومان ءَ 958 ءَ چاپ ءُ شنگ بوتہ کہ اے تاک بلوچی لبزانک ءِ اولی آزمانک تاک انت۔ بزاں آزمانک نمبر انت۔ اے آزمانک ءِ سرحال گنوک انت۔ زبان و آئی ءِ اردو ہواریں بلوچی بنگپ چاگردی گواچن نویسی بزاں سوشل ریالزم ءِ سرا انت۔ کسہ بندات اے رنگ ءَ بی۔ کسانکیں ڈولداریں نازو اگر دلمراد ءِ تمناہانی مرکز ءَ، تو آنی ءَ را ہم بیدے نازو ءَ زندگی آرام ءَ۔ اے زاگ آیاناں ہمینچو دوست ءَ کہ آیانی دیم ءَ یک ساہتے ہم مٹگلی کہ پریں 13 سال دست ءَ برز دارگ یک انچائیں ہبرے نہ انت۔ آکر کداہ آیانی دعا قبول کو، یک بے دروریں زاگی اشک آیاناں نصیب بوت۔ دومی آزمانک آئی ءَ سور کت۔ و سیمی آزمانک ایر شت ماہ ات۔ اے ناصر ءَ آ دور ءَ اومان ءِ تاکاں چہ زانگ بیت۔ دستونک و شعر ہم گوشتہ۔ شعر ہم اردو تب بلکہ گیگانی رنگ ءَ اتاں۔ آئی ءِ دستونک ءَ دلگوش کنئے کہ خیر بات ساقی میخانہ خیر، جام و شیشگ پیمانہ خیر، ابتدائے شپا بگر تاں سحر، شمع لوٹی وتی پروانہ خیر، مرچی میخانہ ءَ واعظ اتکا، بات سبو خیر پیمانہ خیر، پرے اے نیمگا چمکی بجلی، یا الہی ایشی کاشانہ خیر۔ اے مرد ءِ ظاہریں دپتر و کتابے ہم بی، کجا ایں؟ پٹ لوٹ لوٹی۔ شعر و حیریں گپے، بلے ایشی ردانک نویسی شوہازگ لوٹی کہ بلوچی آزمانک ءِ بنگیجی نوشتہ کارانی رما ہواریں آزمانک نویس ءِ آزمانک کجا؟ ہمے رنگ ءَ پسنی ءَ ہما کوہنیں دور ءَ جنینے کہ نام ئے آسمہ پلی، کارچ ءَ ملگاں دل ءَ آزمانکے نوشتہ کن۔ کمے جست ءُ پدا رند انچو سہی بیتگاں کہ اے اسماعیلی یے بزاں لوٹیائے بوتہ۔ بندن ءَ اسماعیلی درا بلوچی زاناں، ایشی ءَ ایوک یک آزمانکے دست کپتہ کہ ایشی ءِ پژدر تیاب ءُ بندن ءِ کسہ ءِ بنگپ بزگی شدیکی یے۔ زمستان ءِ جلگہیں بیگاہی ءَ گوریچ ترند کشگ ءَ، تیاب ءِ چپ ءُ چاگرد ءَ بوجیگ کتار اتاں۔ شرتگ ءِ سوب ءَ کس زرا نہ شتگ ءَ۔ ماتانی لاڈکیں بچ ءُ دتکیں جنک وتی لوگانی گرمیں کچاں نشتگ اتاں۔ ما ہم وتی لوگ ءِ کنڈے ءَ نشتگ ات ءُ کتابے وانگ ءَ اتاں۔ پسنی سری ردانک نویسی ءِ راجدپتر ءَ ہوار اِنت۔ ما پیش ءَ گوشتگ ادا بس ایوک شاعری بی۔ رندے ردانک نویسانی تہا اکرم صاحب خان ءَ کئے شمشت کن کہ آزمانک ءَ بگر داں تژن ءُ بچکند نویسی ءَ بیا یا گیگانی شاعری ءَ، آئی ءَ رندا وتا جتا لبزانکی کالبے ءِ تہا آورتگ۔ ہمے تژن نویسی آئی ءِ پجار ءَ۔ اسلم دوستین ءَ چہ من بے ہیال نہ باں۔ بندات ءَ چہ آزمانک ءَ کن ءُ گدار ءِ نیمگ ءَ کئے۔ سوتکال ءَ کسہ ءِ بدل ءَ زبان ءِ ہنرکاری ءِ حساب ءَ ہم کسے بوانی بے لذت نہ بیت۔ پسنی ءَ نوکیں آزمانک نویس ہم شرے پیداک بوتگ۔ قمر ثاقب بی کہ نذیر احمد ءُ بلکیں یک دو دگہ بہ باں۔ بلے شاعری ءُ پسنی دوئیں یکیں موسم ءَ، یک دورے ہمایا کہ کریم بلوچ، کودا علی، یونس ارمان اتاں۔ یونس ارمان یکے دستوک ءَ باز نامدار بوتگ ءَ۔ کلا وتی تو ہپتگے پہ بیگمی۔ ما چنچو شپ پہ آگہی بانگواہ کتگ۔ نوکیں شاعر ءُ کوہنیں شاعرانی انچیں دراجیں لڑے اِنت، یک یک ءَ اشانی نام گرگ نہ بیت۔ نور گمگین بی کہ ساجد نور، بلے زبیر مختار ءُ میر عمر میر ءَ پہ وت ءَ جتائیں کشکے ٹہینتگ کہ نامداریں شاعرانی لڑ ءَ ہوار اَنت۔ ہردے کہ پسنی ءِ لبزانک ءُ شاعری ءِ گپ بی، ورنائیں امیر دوست ہم شموشگ نہ بی۔ پسنی ازم ءُ شاعری، عکسکاری ءُ زیمر یک انچیں سرحالے کہ ہمے لوٹ ءَ کن کہ ریسرچ پیپرے نوشتہ کنگ بہ بیت۔ چندے و ہما ناماں کہ تاک ءُ ماتاکاں کتاباں زندگ کرتگاں، چندے ہماں کہ گشندہاں گوشتگاں۔ بخشی بیدل، باہوٹ نگران، آدم فیض، افضل بلوچ ءُ الہی بخش غالب ہم کوہنیں یاتگارانی تہا گون اَنت۔ پسنی بندنے، بندنے وتی ربیدگے۔ اودا دنینگا مردم ہمے ہیال کناں کہ دریا برگ نہ بی، ما نہ بیں بلے دریا بی۔ بندن باندات ءِ پگر ءَ چہ گیش وتی مرچیگ ءِ بارہ ءَ جیڑی۔ مرچی زارانی قدہاں نوش کن، باریں دنیا چتور بی باندا۔ ہمے لیکہ ءِ منوگرانی لوگ ہما پت ءُ پیرکی ءَ دیرہاں۔ اشاں دگہ زمین ءُ آسمانی ءِ واب نہ دیستہ۔ منی بچ کہ گوشی، ابا ما باجا ہیل کنگ لوٹاں یا وش نویسی ءِ ہنر ءَ دربرگ لوٹاں، گڑا ما آئی ءَ ہمے گوشاں کہ ترا براں پسنی ءَ، تو داں سالے ءَ ہمودا بہ بئے۔ عکسکاری، وش نویسی، زیمر ءُ آئی ءِ ہنر ءَ شریں وڑے ءَ دربرت کن ئے۔ پسنی پہ مارا ہما ملکانی تہا شمار بی کہ زانت ءُ زانشی ءِ دربرگ ءَ مردماں سفر کتگ ءُ دور شتگ۔ جی بات ئے مستانی، ہمساہگ ءِ پلانی۔ زبیر ءِ اے شئیر کہ سفر ءِ وہدا گاڑی ءَ پر بہ بی، دل گوشی کمے دریگ پچ کنگ بہ بی۔ باریں کوہ زمین، نیلیں آسمان، سبزیں دریا پمشکا است ءُ نمیران اَنت کہ اشانی پند ءُ ساہگ ءَ چندے انچیں مردم ہم نشتہ۔ اگاں آیاں بہ کش ئے، دراہیں ندارگانی دلکشی ہلاس بی۔ مستانی پمشکا مستانی کہ پلانی ہمساہگے۔ ءُ اے پل کئے آں؟ مبارکیں، منیریں، میریں، زبیریں، نورخانیں، پریدیں، گل جانیں، نصیریں ءُ دگہ باریں کئے کئے آں۔ اگاں اشاں بہ کش ئے، مستانی وتی ریکا گوں چنت روچ ءَ زندگ بیت کن۔